مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔ شمئے منتوار۔ مرچی ما گوں وتی دوستیں برات حاصل ایوب ایں اور مئے کشا ثابت رسول ایں۔ ما اتکیں مرچی چو بازار ءَ ما چکرتیں کوئٹہ ءَ۔ موسم وش چون ءَ مرچی حاصل جان بازار ءِ موسم؟ زبردست نا؟ ما شریں ٹور جا، بلے ما بلاہیں پندے برتا مرچی سجیں کوئٹہ ما پیدل گولتا۔ ثابت ہما دم برتا نشتا۔ فکر ورگ ورگی نہ۔ یعنی وارتا دیما ایں سنگتانی و باقی حاصل جان تو چی آرڈر دا؟ آرڈر داشتہ مسعود ہے۔ کڑائی ہے؟ ہاں، کڑائی ہے۔ چونہا اشکنگا اے چی؟ اے مبارک ہوٹل ہے۔ مبارک ہوٹل، ایشی کڑائی چی سک وشاں۔ ہمیشہ مئے ہرچی کہ ما لوٹائینتا اتکگاں، موجود ایں، اشاں شما بندگا اے بریانی ایں، کڑائی ایں، پلاو ایں۔ ورگ ءَ چی بعد نوں ما شمارا حال دیاں گڑا چون ایں۔ فی الحال گڑا وش ایں۔ بہرحال ما ہمشے وتی ورگ ءِ سسٹم ہلاس کو، باقی پیپسی وغیرہ ٹیسٹ ماشاءاللہ وش ءَ، کڑائی ٹیسٹ وش ءَ۔ ترا بلے کجام ٹیسٹ گیشتر دوست؟ آؤ نا۔ مارا پدا درستیں دوستاں۔ بہرحال اے وڑیں ہوٹلاں بیا انجوائے بکنے۔ و زندگی پہ انجوائے وشیں، پہ ترگ وشیں، پہ اے وڑیں براسانی گون ہمراہی وشیں۔ و موت و چونا ہستیں، و مرگ چونا ہستیں، مرگ ہستیں۔ بلے زندے توکا انجوائے بکن، وشی بکن، براتانی گون دیوان بکن۔ و ہر کسی گونا شری بکن، کسی گونا نفرت مکن۔ و مہر و محبت، یعنی کہ رجحانا زیادہ بکن، وتی مہرا، وتی محبتا تالان بکن، گیش چہ گیش سنگتانی گونا، علاقہ گونا، ہمسایگانی گونا۔ نوں ما ہمشے روگا ایں پدا واپس دیم پہ وتی ٹکانہ ءِ نیمگا۔ ماشاءاللہ شریں دیوانے گوں دوستاں بو، گوں سنگتاں بو۔ ہاں؟ ادا انگا آخری روگ ءِ ٹائم ءَ ٹیسٹ است، دے بیار بنے۔ ٹیسٹ است، ورگ، لاسٹ ورگ رنگ بجنے۔ زبردست ہے۔ بنڈا کوئی رہا؟ ارے بھائی۔ ایک دفعہ ٹرائی کرے، ہمارے ساتھ اس کو مئے گنا دگہ بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ ءِ واجہ بیبگر بلوچ۔ اور قدرتی ما ادا در اتکیں ورگے وارت و ڈنا در اتکیں، مئے گنا ڈیکے وا۔ پر باز وشی، سلامت بات۔ برابر ہے، سب جاگے۔ ایسے مبارک، مبارک ہوٹل ہے نا، بیبگر جان؟ ہاں، پدا انشاءاللہ دیمترا ملاقات بی۔ چوناہا ورگ ءَ رند کوئٹہ مردم گیشتر سبز چاہ وراں۔ ما اتکگیں ادا ہوٹلے ءَ سبز چاہ ءِ آرڈر داتا۔ ناصر جان، سبز چاہ شما وشتریں؟ سبز چاہ ءِ فائدہ سک باز انت۔ سبز چاہ ہر ٹیم ءَ گیشتر کوشش بکنے، سبز چاہ بورے۔ شرمندیں چاروکاں، انچو کہ کوئٹہ ءِ بازیں دمگ ما شمارا پیش داشتہ، مرچی مئے ادا دوستانی دیوانے، اے آواران و جاؤ ءِ مئے جوانیں مہروانیں سنگتاں، انچو کہ مارا بازار ءَ اشاں دیستگ ءَ، گڑا اشاں مارا باز مہر دات کہ گوشتی بیا مئے کمرہ ءَ ننداں دیوانے کناں، پرچا کہ اشاں مئے ما بلوچی فلم چارتگاں و باز دوست بوتگاں۔ مرچی ما ہمشانی کمرہ ءَ اتکگیں و شامے ہم ما ہمدا کتگ گوں سنگتاں۔ نوں اے سنگتانی پجار ءَ شمئے دیما کنائینیں کہ پرچا کہ اے سنگت منی کرا نوک آں، دگہ مئے جوانیں سنگتے مئے کرا اوشتاتہ، آرا جست کنیں، آ بلے سجینانی تعارف کتہ کہ شما بزانے۔ کل چے حال ایں؟ شکر الحمدللہ۔ برابر ایں، طبیعت وش ایں؟ مرچی دیوان چون گوستہ؟ الحمدللہ وش۔ برابر بوتہ؟ جی۔ تو مارا چون پجا کارے؟ جی، ترا ما فلم توکا دیستہ۔ مہربانی، فلم چون لگت شمارا؟ الحمدللہ شر۔ ادا چہ شروع کن تاں کہ کجیں اشیں ادا تک بیا۔ اے سجیں سنگتانی بریں پجار بکن تاکہ مئے گلیں چاروکاں بزاننت۔ سر، اے سنگت نام مولا داد۔ اچھا۔ بیسیکلی نشتہ جاؤ ءَ۔ اچھا۔ اور آ سنگت نام آصف، بلیدہ نندوکیں۔ ہاں۔ اور آ سنگت نام نوید، گیشکور ءَ نشتہ، ڈسٹرکٹ آواران ءَ۔ اچھا۔ اور آ سنگت نام سمیر، آ بھی آواران نندوکیں۔ ہاں۔ اور آئی نام نسیم، ڈسٹرکٹ آواران ءَ، ہمودا کولواہ نشتہ، چیری مال ءَ۔ اچھا۔ اور آ سنگت نام شاہد، آ گیشکور ءَ نندوکیں، ڈسٹرکٹ آواران ءَ۔ اور اے سنگت نام چراگ، اے گیشکور ءَ نشتہ، ڈسٹرکٹ آواران ءَ۔ اے سنگت نام اعجاز، اے بھی ہمودا کولواہ زیکا نشتہ، ڈسٹرکٹ آواران ءَ۔ اے سنگت نام فراز، اے جاؤ نندوکیں بنیاد ءَ۔ اور اے سنگت نام شاہنواز، گیشکور ءَ نندوکیں، ڈسٹرکٹ آواران ءَ۔ ایشی نام سر نظر، اے بھی ہمودا گیشکور ءَ نندوکیں، ڈسٹرکٹ آواران۔ تو وتی پجار بکن، تو کجا نشتگ ئے؟ جی، من نشتگ چیری مال ءَ را۔ اچھا۔ ڈسٹرکٹ آواران سر۔ گڑا شمئے ادا وانگ چون روگ ءَ، یعنی کہ شما درو یکیں علاقہ ءِ مردم ئے و جی۔ اشانی وانگ و زانگ شریں وڑے بوگ ءَ ایں؟ جی ہاں، الحمدللہ کوشش کنگ ءَ ایں، وانگ و محنت ایں سر۔ ہاں۔ شو محنت کنگ ءَ ایں۔ شرمند چاروکاں، اے جاؤ آواران ءِ سنگت، جوانیں مہروانیں سنگتاں و باز وتی زبان ءَ دوست داراں، وتی قوم ءَ دوست داراں، وتی پنکاراں ہم دوست داراں۔ وتی کوئٹہ ءِ ٹور جتا و دیم پہ کیچ ءَ روگا ہاں۔ مئے پلیں برات آصف بلوچ ایں۔ مئے بلیدہ جہمنند ایں۔ انچو بچار تکے مئے چارو ترا بگند۔ مرچی کوئٹہ موسم چون ہر وقت وش ایں، بلے مرچی سک وش ایں۔ اے دمان ءَ ما اتکگاں مستونگ ءَ اوشتاتگاں۔ مئے بس ءِ ٹائر بسٹ بوتا، ٹائر چینج کنگا ہاں۔ او ما دیم پہ نوں تربت ءَ روگاں، کوئٹہ وتی سفر کنگ ءَ دیم پہ تربت ءَ روگاں۔ اے مستونگ ءِ، مستونگ ءِ ہوٹل ایں۔ سک اوشتاں ادا، بس اوشتاں۔ باقی مئے اے جوانیں کوئٹہ سنگتاں توکا حمید دوست و باز مہروانیں و لائقیں انسانے و ما آئی ءِ گسا بازیں وقتے بوتگاں، آئی ءِ مہر، آئی ءِ عزت و شرپ ہما باز جوان بوتگاں و آئی ءِ ما ہمیچو ستا بکنیں کمیں و آئی ءِ چہ باوجود و حاصل، ایوب، طیب ناز و عبدالرحیم و پنجگور جہمنندے و دگہ مئے قابل احترامیں دوستے است، عوض بلوچ، تئی نیول ءِ نندوکے، جوانیں انسانے، مئے گنا ہم نیاد بوتا، ہم دیوان بوتا۔ اے سنگتانی ما ہرچی شکریہ ادا بکیں، کمیں آہانی مہر پما باز بوتگاں، آہانی عزت شرف۔ ما اینو شیطانی، ہمارا گاڑی چلائینگ نہیں لگا۔ ہاں، چی کنے؟ ہاں؟ گاڑی چلائینے؟ مان کہ گاڑی چلائینے۔ او، گواتا بو؟ گاڑی تو کے گئی؟ گاڑی تو کے کنے؟ اور گاڑی تو نہ، گاڑی پچ کت نہ کنے۔ ابا، بیا پچ کن۔ تو پر پچ کن، ما پچ نہ کن۔ تو پچ کن۔ ما پچ نہ کن۔ تو پچ کن۔ ما پچ نہ کن۔ تو پچ کن۔ نہیں، نہیں، نہیں۔ تو پچ کن۔ تو پچ کن۔ پاپے پر گنڈو پچ کن۔ ہاں۔ پاپے پر۔ ہاں۔ دے، تو کو دل مدے۔ ما پچ نہ کن۔ ما نہ رد دا۔ وہ پچ نہ کن۔ ہاں۔ میری بھی گاڑی ہے۔ پچ نہ کری۔ ہاں؟ پاپے وارتے گڑا مانگے پچ نہ کن۔ پچ کن۔ چی بل دستے کن؟ ہاں؟ دستے کن۔ ہاں؟ دیما نہ کپی زانا چی کپی؟ دست دے من داری۔